في الاخير انه على بالي بلي عندك العديد من التحليلات قبل ان نتحول الى يعني تحليلاتك على الشاشه. فقط كلمه في مباراه التي خيب من خلالها المولوديه جماهيره. نظن باللي الفريق هذا اوجوردي الدوت رانا نشوفوا على غرار واش عاش منذ بدايه السنه، وهذا شيء طبيعي. ونظن باللي لي زاتاكون تاع فريق مولوديه الجزائر ايزون كونفوندو اونتر فيتاس اي بريسيبيتاسيون، السرعه والتسرع. ونظن كذلك باللي ما عرفوش يقراوا طريقه لعب الخصم، لان دوك نشوفوا التحاليل الفريق هذا يعني عنده نقاط قوه وعنده نقاط ضعف، ومن بين نقاط الضعف تاعو ما يعرفش يدافع كي يكون لو بلوك تاعو ميديون ولا او. بار كونتر كي كونتي سو روبلاس رابيدمون بلوك با كان تما كان يدافع. انا ما نظنش انه من المدرب انه كان يوجه توجيهات للاعبين يقول لهم عليهم ان يخرجوا الفريق المنافس الى الامام حتى يدخلوا له في الظهر. طبيعه الحال، وهذا صحيح يزيد. il fallait repartir de derrière proprement à travers des petites passes. Donc ils auraient pu faire un départ à 3. علاش à 3 parce qu'il y a le 6 en général qui décroche, les deux centraux qui écartent. Donc هنا يكون ثغرات بما انه les milieux de terrain vont suivre le 6. Donc هنا dans l'intervalle entre les lignes il va y avoir des espaces اللي رايحين يديروا مشاكل. وهنا نفضل انك يعني نتحول مباشره الى الشاشه حتى ربما تزيد تفهمنا اكثر في مباراه المولوديه ضد فريق الساحل النيجيري. فقط المخرج اعطيني لقطات التي ربما خيرها سيد الخضر عجالي. انا حبيت برك نشوفوا باللي اشاك فوا يا 1 2 3 4 5 6 7 8 ديفونسور بلوك با. هنا il y avait des possibilités par exemple au lieu de faire la passe ici et attendre, il fallait la mettre ici parce que نشوفوا هنا c'était très intéressant هنا l'appel dans le dos de la défense. Donc l'idéal était beaucoup plus efficace ici. كما راك تشوف هنا à chaque fois quand ils sont en bloc bas يعرفوا يديفونديو. ومن بعد تيك نزيدو نشوفوا. تفضل الاخ تقدر تافونسي. هنا نشوفوا بلي بلوك ميديون يا بوكو ديسباس انتر دون لانترفال. دونك هنا الفريق هذا ما يعرفش يدافع quand le bloc est médian. Donc il fallait jouer aux premières attentions ici par exemple. ولكن voilà. نشوفوا باللي هنا il y a eu un retard dans la prise de décision. يفضل ان يلعبها من الجهه الاخرى. لعبها sur les côtés. نشوفوا باللي هنايا le bloc il va se replacer rapidement. وهنا c'est très compliqué parce que علاش il y a plus d'espace. Et quand il y a plus d'espace déjà لازم تكون عندك la capacité كما نقولوا احنا في le dribble éliminer. ولازم تكون ثاني كون فريكونس باسكو علاه لو كانت تدريبلي والبالون يروح بعيد لو غارديان بو انتيسيبي كيما راح نشوفوا. تقدر تافونسي الاخ. فوالا دونك هنا نشوفوا اشاك فوا دونك يديفوند مينيموم 7 8 جوار. وهنا نشوفوا باللي في المنطقه الدفاعيه. فوالا وهنا نشوفوا باللي هنا يا با ديسباس هنا باش تو بو با فير غران شوز. دونك هنا من بين الحلول وتخرج لو بلوك تاعهم. Ils défendent des blocs médians parce qu'au niveau des principes défensifs, ils ne respectaient pas les principes défensifs. D'un autre côté, il y avait le jeu dans les couloirs. Parce que la densité, elle était dans l'axe chez l'adversaire. Donc il fallait passer sur les côtés. Ou là, on خرج le bloc adverse à travers un départ à 3 qui m'a فهمتكم. لما دير un départ à 3, avec les deux centraux qui vont s'écarter, le 6 qui va décrocher. وهنا il va y avoir un suivi تاع les deux milieux de terrain تاعهم. وهنا il va y avoir des espaces dans le dos. ولو فقط نقاطعك الخضر، كنا شفنا مدرب الفريق النيجيري رشيد المغلاوي هو المغربي ومغربي الاصل على كل حال، تكلم انه قال درس طريقه لعب المولوديه، وما نظنش انه ارتور جورج ومساعدي فالدو ما قراوش مليح الفريق المنافس. هما كانوا تكلموا وقالوا بلي ما عندهمش معلومات كثيره، ولما سي طري كومبليكي لما تلعب كونتر ان ادفيرسير وما يكونش عندك لي رونسينيومون. دونك اون جينيرال كيس كون في اون لاس ان كار دور 20 مينوت لو طون دو لير تاع لادفيرسير. ولما يكون هو ثاني الدرس تخلي الشوط الاول كما نقولوا احنا في العاميه الشوط الاول اللاعبين والشوط الثاني المدربين. ولكن الشيء اللي ما شفناش يعني كثير، شفنا تحسن عند مولوديه الجزائر باسكو شفنا لانيماسيون دون لي كولوار ا 2 ا 3. ولكن يعني هذا الشيء ما با يعني ما جابش ليفيكاسيتي اللي كنا نستناو فيها. تقدر تفضل اخ علي.
Donc voilà, هنا كيما راكم تلاحظوا à chaque fois ils sont 1 2 3 4 5 6 7 8 à chaque fois ils défendent en bloc وهنا quand il n'y a pas d'espace يعني tu peux pas faire beaucoup de choses. هنا il faut le jeu en continuité, c'est-à-dire que Akcho كيما هنايا malgré qu'il a éliminé ولكن ما كانش عنده l'espace nécessaire باش يكمل l'action تاعو. Donc il faut se servir des copains في هاد اللقطات هذه يعني le jeu en continuité نمد ونعاود نطلب من جهه واحده اخرى ولا لي 1 2 3 نستعمل جو فيكس دون لاكس بور تروفي ان ترويزيام كي بار دون ليسباس. تقدر تافونسي الاخ علي. فوالا نشاهدوا هنا كيما راكم تشوفوا هنا يسون بلوك ميديون. بلوك ميديون او نيفو دي برانسيب ايزيتي فريمون كاتاستروفيك هاد ليكيب. وهذه اللي كنت انا كان ماذا بيا نشوف هذا الفريق كانوا يطيريوه اترافير لو ريبارتير دو ديريير كيما كنت نقول لكم دو ديريير بروبرمون وهنا كان يكون دي اسباس هنايا. تقدر تفضل الاخ علي. فوالا مالغري كو هنا بون يافي اور جو ولكن نشوفوا هنا لو ديفونسور هنايا لي تخوا يسون انصامبل والكاتريام اللي لا دونك هنا سا بوز ان بروبليم. هنا ثاني راكم تشوفوا يا ترو ديسباس اونتر لي لين سكي في كو هنا ils auraient pu trouver هنا l'intervalle parce que هنا il suffit une fois que tu trouves l'intervalle هاد اللاعبين كاع ils sont éliminés وهنا تقدر تكون en supériorité numérique. C'est pour ça que je pense que il fallait que le Mouloudia il fallait qu'ils attirent. هنا par exemple نشوفوا اللاعب هذايا au milieu de terrain je pense que dans ce genre de match il faut que le danger vienne de partout. هنا نشوفوه باللي يا لا بوسيبيليتي باش يروح سو بريزونتي نعم ولكن هنا ما راحش يديرها. هنا راح يديرها اللاعب اللي يكون هنا. لو كان هذا اللاعب الى غوتاردي وهذا راح هذا il n'a pas l'information دونك ما راحش يشوف لو ديبار ولكن هذا il a déjà un défenseur avec lui. دونك هنا كيما نقولوا كي كنا نقارنوا ما بين اللاعب المحلي واللاعب الاجنبي هنا بن طالب كان يروح لو كان يشوف هنا سيتادير كو سي دي ميكرو تاكتيك ما يستناش المدرب يقول له عليها. حتى ولو كان المدرب يقول له هنا لازم تريح على غاماس نظن باللي لاعب محترف هنا يفا بروندر سي ريسبونسابيلتي يفا سو بريزونتي ديفون البيت باسكو لا زون دو ديزيكيليبر راهي هنا كيما رانا نشوفوا. تقدر فوالا يعني كيما راك تشوف كل اللقطات كل ما نلعبوا في لي كوتي تلعب المولوديه في الاطراف تصنع الخطر في دفاع المنافس وخاصه عندما لو بلوك يكون ان بو ميديون باسكو هنا راك تشوف هنا الديفونسور ils sont quand même au niveau des 40 mètres وهنا ils sont en difficulté parce qu'il y a des espaces وهنا نشوفوا باللي هنا il va y avoir un travail très intéressant. Voilà. Donc à chaque fois que le Mouloudia a été dangereux, c'est ici, sur les côtés. Dans l'axe, il y avait toujours de la densité. Donc أنا نظن باللي في مقابلة العودة نتمنى باللي الفريق مولودية الجزائر راح يقرا هذه المقابلة بطريقة جيدة لأن هذا الفريق ما عندوش لي برانسيب. J'ai pas vu de principe tactique au niveau de l'animation défensive. Par contre, une fois qu'ils étaient replacés, كانوا يكونوا على غرار هذه الصورة يكونوا كتلة. Donc هنا il fallait les faire sortir ولا utiliser donc contourner le bloc adverse. شكرا لك الأخضر.